6 ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 61 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 61. 6 ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 61 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 61. ڇهه ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 62 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 62. ڇهه ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 62 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 62. ڇهه ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندو 68 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 68. ڇهه ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندو 68 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 68. ڇهه ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندو 64 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 64. ڇهه ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندو 64 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 64. ڇهه ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندا 65 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 65. ڇهه ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندا 65 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 65. ڇهه ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندا 66 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 66. ڇهه ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندا 66 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 66. ڇهه ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندا 67 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 68. ڇهه ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندا 68 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 68. ڇهه ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندا 68 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 88. ڇهه ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندا 88 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 88. ڇهه ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندا 69 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 69. ڇهه ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندا 69 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 69. ست ڏهاڪي اڳيان ٻڙي لکنداسين ته ٿيندا 70 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 70. ست ڏهاڪي اڳيان ٻڙي لکنداسين ته ٿيندا 70 ۽ ان کي سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 70. ست ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 71 ۽ ان کي سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 71. ست ڏهاڪي اڳيان هڪ لکنداسين ته ٿيندو 71 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 71. ست ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 72 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 72. ست ڏهاڪي اڳيان ٻه لکنداسين ته ٿيندو 72 ۽ ان کي سنڌيء ۾ لکنداسين ته ٿيندو 72. ست ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندا 73 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 73. ست ڏهاڪي اڳيان ٽي لکنداسين ته ٿيندا 73 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 73. ست ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندا 74 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 74. ست ڏهاڪي اڳيان چار لکنداسين ته ٿيندا 74 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 74. ست ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندا 75 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 75. ست ڏهاڪي اڳيان پنج لکنداسين ته ٿيندا 75 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 75. ست ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندا 76 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 76. ست ڏهاڪي اڳيان ڇهه لکنداسين ته ٿيندا 76 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 76. ست ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندا 77 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 77. ست ڏهاڪي اڳيان ست لکنداسين ته ٿيندا 77 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 77. ست ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندا 78 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 78. ست ڏهاڪي اڳيان اٺ لکنداسين ته ٿيندا 78 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 78. ست ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندا 79 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 79. ست ڏهاڪي اڳيان نو لکنداسين ته ٿيندا 79 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 79. اٺ ڏهاڪي اڳيان ٻڙي لکنداسين ته ٿيندا 80 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 80. اٺ ڏهاڪي اڳيان ٻڙي لکنداسين ته ٿيندا 80 ۽ ان کي اسان سنڌيء ۾ لکنداسين ته ٿيندا 80.